صراحة. ممتاز. 1-2. شوف صح يلعب بكل ارتياح طبعا نظرا لأن فريق اتحاد العاصمة تفوق به. ماني لم يجد الحل إلا الكرة الطويلة هذه السهلة لمروان عبدوني، والوقت يمر، نلعب 17 دقيقة ومروان عبدوني فنن بهذه اللحظات ويمتع جمهور فريق مولودية العاصمة بهذه الصور، ويلعبها مباشرة مع كوليبالي.